السلام عليكم ورحمة الله. سوف نكمل سلسلة تعلم الكلمات الألمانية للمستوى الأول A1. شون. شون لها عدة معاني، ممكن أن تكون سابقا، لاحقا، أيضا سريعا، فجأة، فقط، مجرد، وهي تستخدم للتأكيد على الفعل. Ist das Essen schon fertig? Ist das Essen schon fertig? يعني هل الطعام جاهز فعلا؟ انتهيت من تجهيز الطعام؟ Schön. Schön يعني جميل. هنا schon وهنا schön. Schönen Urlaub. Schönen Urlaub يعني عطلة جميلة. Das ist sehr schön. Das ist sehr schön. هذا جميل جدا. Der Schrank. Der Schrank يعني الخزانة. والجمع die Schränke. Die Schränke. يعني بالأملاوت هنا. Die Gläser stehen im Schrank. Die Gläser stehen im Schrank. يعني الكؤوس أو الكاسات موجودة في الخزانة. Schreiben. Schreiben, يكتب. Er schreibt jeden Tag 50 E-Mails. Er schreibt jeden Tag 50 E-Mails. يعني يكتب كل يوم 50 رسالة إلكترونية E-Mails. Der Schuh. Der Schuh يعني الحذاء. ممكن أن يكون حذاء فردة واحدة أو يمكن أن يكون يعني الحذاء من فردتين. والجمع دي شوه. الأحذية. Zieh die Schuhe aus. Zieh die Schuhe aus يعني اخلع الحذاء. وهنا طبعا قلنا دي شوه يعني جمع، لأن الحذاء هو مكون من فردتين، فلذلك قلنا دي شوه. دي شوله. دي شوله يعني المدرسة. Meine Tochter geht schon in die Schule. Meine Tochter geht schon in die Schule. يعني ابنتي تذهب إلى المدرسة. Die Schule ist gleich hier um die Ecke. Die Schule ist gleich hier um die Ecke. فالمدرسة قريبة من هنا. عندما نقول um die Ecke يعني تكون المقصود به طبعا قريب. يعني Ecke هي معناها زاوية، ولكن هنا ليس المقصود هو يعني خلف هذه الزاوية أو كذا، ولكن المقصود هنا بأنها قريبة، المدرسة قريبة من هنا. Der Schüler. Der Schüler الطالب، طالب في المدرسة. والجمع die Schüler. الجمع أيضا نفس الشيء. In meinem Kurs sind 8 Schülerinnen und 5 Schüler. In meinem Kurs sind 8 Schülerinnen und 5 Schüler. يعني في الدورة الخاصة بي يوجد هناك يعني 8 طالبات و5 طلاب. Schwer. Schwer يعني معناه صعب أو ثقيل. Ist Ihr Gepäck sehr schwer? Ist Ihr Gepäck sehr schwer? يعني هل أمتعتك ثقيلة؟ و Gepäck معناه أمتع. Das ist eine schwere Arbeit. Das ist eine schwere Arbeit يعني هذا عمل صعب. دي Schwester. دي Schwester يعني الأخت. والجمع دي Schwestern. Meine Schwester kommt am Dienstag. Meine Schwester kommt am Dienstag يعني سوف تأتي أختي يوم الثلاثاء. Schwimmen. Schwimmen يسبح. Ich schwimme jeden Tag einen Kilometer. Ich schwimme jeden Tag einen Kilometer يعني أسبح كل يوم كيلومتر واحد، 1000 متر يعني كل يوم. Das Schwimmbad. Das Schwimmbad يعني المسبح. Kommst du mit ins Schwimmbad? Kommst du mit ins Schwimmbad؟ هل تأتي معي إلى المسبح؟ هذا كان درس اليوم. نراكم إن شاء الله في دروس قريبة، والسلام عليكم ورحمة الله.